السلام علیکم، میرا نام محمد اسلم ہے اور تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے پی ایل ولاگز۔ اڄ میں تہاکوں ہک ایسی چیز ݙکھاوݨ ڄلدا پیاں جیڑھی صرف تساں خوابیں وچ وی ݙٹھی ہوسے، حقیقت دی دنیا وچ تقریباً کافی بھراواں نے ایسی چیز کونا ݙٹھی ہوسے۔ ہک ایسا منظر جینکوں ݙیکھ تے دل لبھا ویندے، دل کوں پسند آندے۔ میں ہک ایسی جگہ تہاکوں ݙکھاوݨ ڄلدا پیاں۔ آؤ ویڈیو دا آغاز کرنے ہیں۔ آؤ ساݙے نال جڑے رہو تے میں تہاکوں اوں دنیا دا وزٹ کروینا۔ کتنا سوہݨا سوہݨا ہے، کتنا پیارا پیارا نظارہ ہے۔ میں بائیک تے ہاں، ایں وجہ تھی سڳدے کیمرہ میرا لݙے، پاسیبل ہے۔ اتھوں اڳی تے آپاں پیدل سفر شروع کرنے ہیں۔ ݙیکھ سڳدے ہو تساں کتنا پیارا پیارا نظارہ ہے، کتنے زبردست پھل وی موسم دے لڳے کھڑن۔ اے ہک کوئی تقریباً جنت کنوں گھٹ نظارہ کائنی میݙے ہک حساب کتاب تے۔ تساں ݙیکھ سڳدے وے ماشاءاللہ کتنے سوہݨے سوہݨے باغ ہن۔ اوندے بعد کتنے کتنے پیارے پیارے پھل ہن۔ اے وی ݙیکھ سڳدے وے کتنا سوہݨا سوہݨا نظارہ ہے میݙے ہک حساب کتاب تے۔ تقریباً اگر دیہاتی ماحول کوں ݙٹھا ونڄے تاں دیہات اچ ایسا نظارہ کتھیں پاوݨ کوں کونی ملدا۔ لیکن میں وݙی کھوج دے بعد اے نظارہ آخر کار میں دیہات اچ کڈھ وی آیاں۔ اے وی ݙیکھ سڳدے وے، سبحان اللہ، کھجیاں وغیرہ وی، کھجوریں وغیرہ وی ݙاڈھیاں سوہݨیاں لڳیاں پن۔ تے اے سڑک اگر بندہ اتھاں شام دے ٹائم کوں آوے نا، تقریباً 5:30، 6 وڄے، تاں ایندا ہک الگ ہی فیلنگ دل دے وچ پیدا تھیندی ہے۔ میں اپݨا فرنٹ کیمرے نال آن کرݨ دی کوشش کرنا کہ فرنٹ کیمرے نال وی تہاکوں وزٹ کرایا ونڄے تاکہ تساں میکوں وی ݙیکھ سڳو۔ حالی فی الحال تساں بیک کیمرے نال ݙیکھ گھنو۔ ݙیکھ سڳدے وے کتنا ہی زبردست ہے سارا کجھ۔ اے چھوٹے چھوٹے ٻوٹے لاتے ڳئے امبیں دے۔ اے کنوں وی ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ زبردست ہے، امبیں دا باغ وغیرہ سارا کجھ۔ اتھوں باغ دے امب وغیرہ پٹیندن تے ایں جگہ تے مطلب پیکنگ وغیرہ وی تھیندی ہے تے اتھوں ولا اڳی تے ایکسپورٹ تھی تے ویندن۔ ویڈیو دا اتھے ہی آپاں اختتام کرنے ہیں۔ انشاءاللہ بہت جلد نویں ویڈیو نال ملسوں۔ تساں چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک کرݨ بالکل کنا بھلسو، کیونکہ میکوں تہاݙی سپورٹ دی بہت سخت ضرورت ہے۔ اپݨے پیاریں دا تے اپݨا بہت زیادہ خیال رکھیسو۔ اللہ حافظ۔